وچ کیا مشیناں جی آئی گیا کہ دستی بندے لوانے تے کنکاں او بھرے۔ بارے وچ تساں وی اگر اساں کی چاچا بزرگ تکنے پے پردیس وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں میزبان لقمان علی، تساں تکنے پے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، اج ماشاءاللہ جی 12 روزہ آ، تقریباً شام نا ٹائم ہے اور 12 روزہ بھی ختم ہونے لگا، یعنی 12 روزہ بھی جانے لگا۔ اور باقی امید ہے کہ 12 روزے جتنے بھی اساں بھین بھرا، چاچا بزرگ پردیس وچ ہے، چاہے کسے بھی ملک وچ ہے، تے چاہے آزاد کشمیر، چاہے پاکستان وچ، انہاں نے 12 روزے اچھے گزرے ہوسے، اور اگر جے رہی گئے، او بھی امید کرنا کہ سبھاں نے اچھے گزرسے۔ باقی آ سوچیا کہ 12 روزہ تے نال ہی تساں کی کنکاں نی اپڈیٹ دتی جائے کہ اس ٹائم آزاد کشمیر اور پاکستان اندر کنکاں نی کیا کوئی صورت حالات ہے، کیونکہ اساں نے پردیس وچ کافی سارے بھین بھرا، چاچا بزرگ ہے، جڑا کہ انہیں کی او اے اپڈیٹ لازمی چاہیے ہونی ہے۔ اور اے اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ باقی ایک اور بھی اے اپڈیٹ ہے کہ بھئی سڑک بھی بنتی ہے، او تو ظفر کریالی بنتی ہے، اس نے لاسٹ شاٹ یا کلپ او وچ ایڈ کرساں، تساں تکیا ہے۔ باقی اے ویڈیو کہہ جی لگنی تساں کی، کنکاں نی اپڈیٹ، یعنی کنکاں پکی گیاں، اے تساں کمنٹ وچ لازمی باسو، اور ویڈیو لنک اگے پچھے تساں لازمی شیئر کرنا تاکہ دوئے بھین بھرا، چاچا بزرگ کے خوبصورت ویڈیو تکی سکن۔ اچھا جی دوستو، کنکاں نی اپڈیٹ ہے۔ کوئی کنکاں پکی گئیاں تقریباً، اور کچھ نہیں پکیاں۔ جیہڑی پکی گئیاں، تکی سکنے ہو، کافی زیادہ نقصان ہویا۔ مطلب بارے نا ہے کہ بھئی جیہڑی کنکاں پکی گئیاں، اجے تک ٹوٹل ہی کنکاں پکی گئیاں، اور کوئی تھوڑی جیہی رہی گئیاں، جیہڑیاں رہی گئیاں، او پکی جیسے کوئی زیادہ رہی۔ باقی اے جیہڑا نقصان ہویا، اے بارش نی وجہ تو ہویا، باقی جس طرح اللہ تعالیٰ نے کی منظور۔ اور اس سائیڈ پر بھی تکی سکنے ہو کہ کنک نا نقصان ہوئی گیا۔ اس سائیڈ جیہڑی بھی لمبی پئی ہوئی ہے، دوبارہ اٹھنا تھوڑا مشکل ہے، کیونکہ آندے سٹے تو پہلے ٹہے تو پھر اٹھی کر لے گیا، بس سٹے تو بعد ہی ٹہے تو پھر مشکل ہونا۔ باقی اس سائیڈ پر یہ بچی گئی ہے۔ اور اس تو علاوہ یہ بھی تکی جاؤ کہ بھئی ہن اے ماہ رمضان وچ عید پر کپنے، رمضان تو بعد کپن ہونی آ، عید تو بعد مطلب یا عید تو پہلے، جس طرح بھی ہویا، او تساں کی لازمی اپڈیٹ دیساں۔ اور کدے سائیڈ پر بچی ہے، باقی تکی سکنے ہو، پھر ٹی بی ہی تو ٹٹی ہے۔ تقریباً سمجھی کرو کہ ادھر زیادہ ادھر نقصان ہے۔ اور باقی یہ بھی کنک اس سائیڈ پر تقریباً ٹھیک ہے، اس سائیڈ پر تھوڑی ٹٹی ہے، یا اس اگلی سائیڈ پر، اور باقی یہ بھی بہترین کنک ہے۔ باقی اس سائیڈ پر دسیا کہ اس سائیڈ پر ادھر ٹٹی ہے، اور بھی غلطی ہوئی ہے۔ اور جلے اگے مزید اور تکنے آں کہ کچھ صورت حالات ہے کنکاں نی۔ اچھا دوستو، اور اگے آیا تے اس سائیڈ پر ایک کنک تھوڑی جی ٹٹی ہے۔ اے جگہ تساں تکی سکنے ہو، جتھوں 12 بجے ٹٹی ہے۔ باقی اس سائیڈ پر بھی تھوڑی ٹٹی ہوئی۔ اور ایک کنک ماشاءاللہ جی، یہ بہت بڑی کنک ہے۔ باقی جے کوئی بھی تساں نے سامنے اپڈیٹ ہے، سوچیا کہ اج کنکاں نے حوالے نال بھیناں بھراواں کی، چاچا بزرگاں کی اپڈیٹ دتی جائے، جیہڑا کہ پردیس وچ ہے، انہاں کی بھی اپڈیٹ لبھی جائے۔ اس ٹائم آزاد کشمیر نے اندر کنکاں نی کیا کچھ صورت حالات ہے، کیونکہ انہاں کی لازمی اپڈیٹ چاہیے ہونی ہے۔ تے سوچیا کہ اج نی روٹین، اج نی ویڈیو بنائی تے انہاں نال شیئر کیتی جائے تاکہ وہ بھی تکی سکن اپڈیٹ۔ اور انہاں کے ریکویسٹ کرساں کہ اسے ویڈیو لنک اگے پچھے لازمی شیئر کرسو تاکہ دوئے بھین بھرا، چاچا بزرگ کے اپڈیٹ یا یہ ویڈیو تکی سکن۔ اور یہ جس طرح بایا کہ کافی بڑی کنک ہے اور اس نا بھی تھوڑا جہا نقصان ہویا۔ اس سائیڈ پر تھوڑی ٹٹی ہے کنک، تے باقی یہ کنک ہے جیہڑی، یہ بھی کافی بڑی کنک ہے اور یہ بھی تھوڑی جی ٹٹی ہے، کیونکہ سٹے نا وزن ہونا تے دوبارہ پھر کنک اٹھنا مشکل ہے۔ مشکل ہے، جیسا کہ تساں دسیا کہ بجھیا کہ وہ سٹے تو پہلے ٹہے تے پھر اٹھی کر لیا، سٹے تو بعد ٹہے تے پھر بہت ہی مشکل ہوئی جانا۔ باقی اس بارے وچ تساں وی اگر اساں کی چاچا بزرگ تکنے پے پردیس وچ، تو او نہیں پتہ ہے تو او لازمی کمنٹ وچ دسیا ہے کہ گل حقیقت ہے یا کیا کچھ وچ سین ہے۔ اور باقی ہن ہور اگے جلے ہور وی کنک تساں تو جی دسنے آں۔ اور اگے آئے تے جے پر آئے انہاں کنکاں تساں دسنا پیا سا۔ تے اور تھوڑے جے اگے آئے آں، تے تکیا باقی اے کنک تقریباً ٹھیک ہے، لیکن اے ہے کہ تھوڑی جی، اے وے تھوڑی جی کچی ہے، کچی نہیں، اے تساں تکی سکنے ہو، سٹا ہویا کنک، اے نشانی ہونی۔ باقی جے پکی ہے، پکی ایسا تقریباً ہوئی جانی ہے، یا تساں کی دسنے اگے جڑی تے کہ پکی نی کیا نشانی ہونی ہے۔ اور اس اپنی سائیڈ بھی جڑا کہ کنکاں تساں کی نظر آئی رہی ہے، اے بھی تقریباً الحمدللہ یہ پکی چکیاں وا۔ باقی ہن تکی جاؤ، یہ اگر بارشاں مزید ہوئیاں تو پھر چانس ہے، اندازہ بھی ہے کہ، اندازہ تو نہیں، بلکہ پکی گل ہے کہ بھئی ماہ رمضان اور عید تو بعد ہی تقریباً ایک انہاں کی ہتھ پیسی ہے۔ اور ایک اور گل شیئر کرنا سب بھینا بھراواں نال، چاچا بزرگاں نال، تکی سکنے موسم نی اپڈیٹ، موسم لگنا کہ اج پھر بارش ہوسی ہے، جس طرح کہ آسمان پر صورت حال چاڑھے، باقی تکی جاؤ گا مزید کیا کچھ ہو رہا۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ کہہ دیجیے سبحان اللہ۔ اللہ پاک آپ کی زبان میں مزید برکتیں عطا فرمائے۔ بآواز بلند جھوم کر کہہ دیں سبحان اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ برستا نہیں دیکھ کر ابر رحمت، برستا نہیں دیکھ کر ابر رحمت، برستا نہیں دیکھ کر ابر رحمت، بدوں پر بھی برسا دے برسانے والے۔ اور علامہ صمد صاحب، آپ کی سماعت کی نذر کر رہا ہوں۔ شاعر لکھتا ہے، کبھی غوث و خواجہ کے نعروں سے الجھے، کبھی غوث و خواجہ کے نعروں سے الجھے، کبھی اولیاء کے مزاروں۔ اچھا جی دوستو، اے سی ساڑی اج دی شارٹ جی ویڈیو۔ سوچیا کہ اس حوالے تساں کی اپڈیٹ دتی ہے، کنکاں نی تساں تکیا ہوسی ہے، مکمل ہی تساں دسیا کنکاں نے حوالے نال کہ کنکاں نی اس ٹائم آزاد کشمیر اور پاکستان نے کیا کچھ صورت حالات ہے، اور باقی کتنے ٹائم ہے جی ہاں انہیں کی ہتھ پیسی ہے یا مشیناں پیسے، اے نہ پائی سکنا، کیونکہ تساں پتہ ہے کہ اساں نے کافی سارے بھین بھرا، چاچا بزرگ کے جڑا کہ پردیس وچ ہے، کافی ٹائم نے پہلے پتہ ہوسی کہ اج کچھ ٹائم پہلے کنکاں کسے کپی جانیاں سے، کسے رہی جانیاں سے، پر اج کل ہن جدید سسٹم ہے، اج کل دراٹی نا وی ٹائم ختم ہوئی چکیا، مشیناں جی آئی گیا کہ دستی بندے لوانے تے کنکاں او پرے کپن جانیاں، نال ہی گڈی بھی بنی ہونی آ۔ اور اج نی ویڈیو تساں کی اگر پسند اچھا، ویڈیو کو لائک کرے اور کمنٹ وچ رائے دیا کہ ویڈیو کیہی لگی ہے۔ باقی اور بھین بھرا جڑے ساڑے چینل پر نویں اچھنے، انہاں کی ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی لازمی سبسکرائب کری کنو تاکہ اساں جیسے کوئی بھی نویں خوبصورت ویڈیو اچھا تساں کی سب تو پہلے لبھے۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملنے ایک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے۔